بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گندات ئے، دائم گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی دوشنبے ءِ روچ انت، سال 2024 ءِ جنوری ماہ ءِ مروچی 8 تاریخ انت و ہمے رنگا اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے ہمبل و بیلی و دوزواہ ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنتیں و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں کہ شما جوڑ وش و دراہ و سلامت ئے، شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں لیگہاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و نوکیں چمانی دیستگیں وابانی ہمراہی ءَ دلانی داشتگیں ارادگ و مرادانی گونا۔ دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراداں، مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، پدا دیوان گوں دوستانی مروچی۔ مزنیں وہدی ءِ گوزگ ءَ پد، بزاں کساس یک سرجمیں ماہی ءِ گوزگ ءَ پد، پدا مرچی ما گوں شما ہم نیادیں، مرچی ما گوں شما گند و نند کنگائیں، مرچی ما گوں شما گوانکیں موجانی تہا ہمراہداری کنگائیں، ما گوں شما گوانکیں موجانی تہا ہمگرنچیں یکی دومی ءِ گونا۔ و پدا دیوان گوں دوستانی مروچی۔ مڑاداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ بنداتا یک وشیں سوتے ما شما گوشداریں۔ چرے وشیں سوتا پد و مئے گوں شما گپ و تران بنت۔ مرچی ما جہد کنیں کہ گوں شما دوستی و دوزواہی ءِ بابت ءَ گپ و تران بکنیں کہ زندگی ءِ تہا انسان ءِ دوستانی ارزشت چے ایں، زندگی ءِ تہا انسان ءِ دوزواہانی ارزشت چے ایں و زندگی ءِ تہا اگاں مردم دوست جوڑ بکاں یا جوڑ مکاں، یا چہ دوست ءِ جوڑ کنگ ءَ چی پائدگ مردم ءَ را رسیت و دوست ءِ جوڑ نہ کنگ یا تہنائی ءِ گونا زند گوازینگ ءَ مردم ءَ را یا نقصانے بوت کاں یا کہ دوست ءِ جوڑ کنگ و گیش کنگ ءِ ہاترا ودینگ ءِ درچ ءَ مردم ءَ بازیں پائدگ رسیت کناں۔ اے بابت ءَ الم ءَ گوں شما گپ و تران کنیں، بلے بندات ءَ وشیں سوتے ما و شما گوش داریں۔ درداں گوں تئی دچاراں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام ءَ شما اشکنگا ئے کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاہداریں گوشداروکاں، دوست ءِ جوڑ کنگ، دوزواہ ءِ جوڑ کنگ یا زندگی ءِ تہا وتی دوست و دوزواہانی گیش کنگ مردم ءِ ہاترا سک باز نپ مندیں عملے۔ زندگی ءِ تہا بازیں انچیں جیڑہ بنت، بازیں انچیں جنجال بنت کہ مردم بازیں وہداں آہاں گوں وتی ہما کہولی باسک کہ استاں یا فیملی ممبرز کہ استاں، آہانی گونا ہم بہر و بانگ و شیئر کت نہ کن، بلے ہنچیں گپ و قصہ بنت کہ مردم گوں وتی کسانی ءِ دوست و دوزواہاں، گوں وتی سنگتاں، گوں وتی دزگوہاراں، گوں وتی ہمگرنچیں مردماں ہمے گپاں، ہمے حال و احوالاں کننت و بہر و بانگ کننت و وتی دلی رازاں گوں یکی دومی مردماں ریچاں۔ چریشی ءَ چہ مردمارا چے نپ رسی کہ مردم ءِ دل ءِ تہ ءَ ہما گپ کہ استیں، ہما غبار کہ استیں، ہما تکلیف کہ استیں، یا وشی ءِ کیفیت بہ بی یا کہ کدام کہ تکلیف ءِ کیفیت بہ بیت، گڑا آ وتارا سبکتر ماری۔ اگاں کدام کہ یک مردمے تکلیف ءِ کیفیت ءَ بہ بی، تکلیف ءِ وہد آئی ءِ سرا گوزگ ءَ بہ بی، آ وتی ہمے دل ءِ گپا گوں وتی دوست و دوزواہ ءَ بہر و بانگ کن، تا آئی ءِ بوجا کمتر بی دل ءِ۔ و وہدے کہ آ وشیانی تہا بہ بیت و وتی ہمے گپ و رازاں گوں دومی مردماں، گوں وتی دوزواہ ءَ بگوشیت و بیان بکن، تا آئی ءِ وشی ہم گیش باں۔ رنجی بہ بیت کہ شادہی گران انت پہ ایوکی۔ رنجی بہ بیت کہ شادہی گران انت پہ ایوکی، بیا بیا کہ شریداری ءَ ہر چیز نیم بی۔ واجہ غنی پرواز ءِ اے گوشتگیں شعریں، رنجی بہ بی کہ شادہی گرانیں پہ ایوکی، او رنجی بہ بی کہ شادہی گرانیں پہ ایوکی، بیا بیا کہ شریداری ءَ ہر چیز نیم بی۔ اے کسانیں فکرے نئے، اے کسانیں حیالے نئے، اے وتی تہا یک بندیں مزنیں فلسفہ ای، چارگ و جیڑگی یک انچیں مارشتے کہ اگاں مردم ایشی ءَ بماریت و بجیڑیت، تا آ جتائیں دنیا آئی ءِ تہا وتارا پترینت و داخل کت کن۔ زندگی ءِ تہا دوست ءِ جوڑ کنگ پہ مردم ءِ ہاترا سک باز نپ مندیں، بلے اے ہم گپ چارگی ایں کہ دوست و دوزواہ چو کہ مردم ءِ پجاراں، دوست و دوزواہ ہم انچیں انسانے بباں کہ آئی ءِ نیکنامی ءِ سبب جوڑ بباں، آئی ءِ وژنامی ءِ سبب جوڑ بباں۔ چو مہ بی کہ دوست و دوزواہے بہ بیت و پدا ہمے دوست و دوزواہ تئی کہ پجاریں، تئی کہ شناختیں، چرائی ءِ سببا تئی ہم نام پہ ہرابی گرگ بہ بی۔ اے بابتا ہم جیڑگ و چارگی ہبرے۔ بلے اے گپا من گوشگا نیاں، بلکہ نوکتریں سائنسی تحقیق دیما اتکا و سائنس اے گپا گوشیت کہ مردمے کہ دوست گیش بباں، جوانیں دوست گیش بباں، گڑا آئی ءَ را بازیں رنگی ءِ بیماریاں چی آ وترا رکینت کن، چو کہ بلڈ پریشریں، شوگریں، یا کہ بازیں انچیں ذہنی جیڑہ کہ استاں، آ مردم ءَ را گیشتر جیڑگ یا مردم پریشان بی، تہنائی ءَ نندی، ایوکی ءَ نندی، دل جیڑی، چریشی ءَ گہتریں عمل سائنس گوشی ہمیش انت کہ مردم گوں دومی مردماں دچار بکپی و خاصیں رنگا وتی کسان عمری ءِ دوست و سنگت و دزگوارانی گونا وتی دل ءِ گپاں بہر بکن، چریشی ءَ آئی عمر ءِ تہا ہم گیشی کیت و آ اے رنگیں بازیں انچیں نادراہی کہ استاں، اناگہ مردم گڑا دچار کپی، آہاں اوں مردم وتارا مزنیں کساسے ءَ رکینت کنتیں۔ بلے استیں دور زمانگے انچیں اتکا کہ گیشتریں مردمانی گوشگ ہمیش انت کہ کسی سرا اوست پر کنگ نہ بی، کس ءَ را وتی دلی گپے گوشگ نہ بی۔ اے نوں مئے چاگردے المیہ و جیڑہ ایں و ہستیں ہم انچیں مردم کہ انچیں عملاں گوں دچار کپتگاں۔ تو چونیں دوستی ءِ دوزواہی ءِ، تو چونیں دوستی ءِ ہمساہگی ءِ درد واری ءِ۔ تو چونیں دوستی ءِ ہمساہگی ءِ درد واری ءِ، تئی پیشگاہ ءِ درچک ءِ ساہگاں اوں پما کنٹگ پر۔ منظور بسمل ءِ اے گوشتگیں شعرے۔ بہرحال، ہر پیم کہ بہ بیت، زندگی ءِ تہا اگاں انسان ءَ را جوانیں دوستے دست بکپی، گڑا اے آئی ءِ وشبہتی ایں۔ گڑا اے آئی ءِ وشبہتی گوشگ بی اے کہ آئی ءَ را دوستی جوانیں، ہمراہی جوانیں، یک انچیں مردمے گورا آئی ءَ دچار بکپی یا آ گوں وتی انچیں دوستاں دچار بکپی کہ آ وتی دلی رازے گوشت بکاں، آ وتی دلی گپے گوشت بکاں، بیان کت بکاں و وتی دلانی کسہ ءَ گورا آئی ءَ آورت بکاں۔ نوں مئے چاگرد ءَ اے جیڑہ چونیں، اے حساب ءَ ہر کس ءَ وتی حساب وتارا وت گونیں۔ دگہ یک وشیں سوتی ما شما گوش داریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، اے کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، استیں دور زمانگے ہم ہنچیں ہتکا، انچو کہ ما پیسرا گوشتگا، اوست و امیت ہم مردمانی سرا پر کنگ نہ بیتیں۔ شتا دوستی ءِ دور و زمانگ۔ دوستی ءِ دور و زمانگ مئے چاگرد ءِ تہا چی کساسا کمتر بوتگ، چی کساسا آئی ءِ تہا گیشی اتکگ۔ یقیناً اے کسہ ءَ، اے جست ءِ پسہ ءَ ہر کس وت شرتریں وڑیا دات کن۔ بلے انچو گوشنت کہ دل ءِ گپ دل ءَ پتری، تہ ہمے رنگا اگاں انسان شر بہ بیت، اگاں انسان ءِ کرد شر بہ باں، اگاں انسان ءِ عمل شر بہ باں، اگاں انسان وت بنداتی رنگا وت جوانیں دوستی بہ بی، جوانیں دزگوہارے بہ بیت، جوانیں دوزواہے بہ بیت، گڑا الم انت کہ آئی ءَ را ہم انچیں جوانیں مردمے دست کپی۔ بلے مئے مستریں المیہ ہمیش انت کہ ما دومی مردماں چہ شر بوگ ءِ امیت ءَ داریں، دومی مردماناں وتی حق ءَ گہتر بوگ ءِ امیت ءَ داریں، بلے وت وتی تہا گہتری نیاریں، بلکیں ما بنداتی رنگ ءُ دروشم ءَ ہر کس ءَ را چہ بندات کنگ ءِ امیت ءَ داریں کہ پہل ہما بکاں، بندات ہما بکاں، ابتدا چمائی ءِ نیمگ ءَ بہ بی، گڑا نوں ما وتی کرد ءَ دیما کاراں۔ بازیں وہداں مردم ءَ را وت گامے دیما ہم جنگ لوٹی، مردم ءَ را وت ہم دیما روگ لوٹی۔ ٹرائی کنگ ءَ، ٹرائی ءِ تہا ہچ حرج نے۔ اگاں تئی گوں یک مردمے ءَ ہمگرنچی بی، دوستی بی، ہمراہداری بی، دزگوہاری بی، ہمگرنچی بی، اگاں ہاں ہرابیں مردمے ترا گندگ ءَ آتک، آئی ءِ کردانی تہا ترا ہرابی گندگ ءَ آتک، گڑا آئی یلہ دیگ ہم گرانیں کارے نہ۔ بلے اے حد ءَ ہم شک کنگ شر نہ انت کہ ہر مردم قابل اعتبار نہ انت، ہر مردمے سرا من شک کناں، ہر مردم غلطیں مردمے، ہر مردمے کرد جوان نہ انت، اے ہم نہ انت۔ اے زندگی ءِ تہا، اے دنیا ءِ تہا، اے چاگرد ءِ تہا اگاں ہرابیں مردم سک بازیں، گڑا شریں مردمانی ہم کمی نہ انت۔ نوں کہ گوں کیا دچار کپتگ، اے ہر کسی بہت ءُ نصیب، اے ہر کسی کرد ءُ عمل ءِ مز ءُ بروردیں۔ بالکل اے گپ ءِ منگی ہبرے کہ ہر کس پہ دیم وتی دل ءِ گپ گوشگی نیاں، ءُ وہدے کہ ترا یکے سرا اعتبار مکاں، وہدے کہ ترا یکے سرا بھروسہ مکاں، تنا وہدا تو گڑا آئی ءَ وتی دلی رازے گوشت نہ کنے۔ بلے زندگی ءِ تہا دوست ءِ جوڑ کنگ، دزگوہار ءِ جوڑ کنگ، ہمساہگ ءُ ہمراہدارانی گوما ہمگرنچ بوگ، زندگی ءِ تہا انسان ءِ عمر ءَ گیش کن۔ آئی ءِ لنٹانی سرا دائم بچکند کہ آ وتی ہما نزدیکیں دوست ءُ دوزواہ ءِ گوما وتی دل ءِ گپاں جت کن۔ بازیں وہداں مردم گندی کہ دو دوست دچار کپی، دو دزگوہار دچار کپی، دو ہمگرنچیں مردم دچار کپی، تہ آہانی لنٹانی سرا یک قدرتی بچکندے ترانے کہ آ وتی پشت ءِ گپاں جناں، آ آؤکیں دور ءِ پلاننگ ءَ کناں ءُ سک باز وشی مارنت ءُ وشی محسوس کناں۔ اے گپ ءَ ہر کس زانت کہ امروز ءِ جنگل ءَ، اے گپ ءَ ہر کس زانت کہ امروز ءِ جنگل ءَ دو ستک ءِ دل دچار کپی گپ ءُ تران بی۔ منظور بسمل۔ وشیں سوتے ما شما گوشداریں۔ خیر جان باکری ءِ وشیں توار۔ بلوچ ساز ڈاٹ کام۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، زندگی ءِ تہا دوست ءُ دوزواہ ءِ جوڑ کنگ ہر حوالہ ءَ پہ مردم ءِ حق ءَ بہتریں عملے۔ بلے اے ردا چارگ ءُ جیڑگی ہبر ہمیش انت کہ دوست اگاں دوستی بیت، گڑا الم ءَ شر انت۔ بلے اگاں دوستی ءِ رنگ ءُ دروشم ءَ آستونک ءِ تہ ءَ مارے بہ بیت، گڑا الم ءَ پہ مردم ءَ سک باز تاوان باریں عملے زانگ بیت۔ پمے ہاترا اے ردا چارگ ءُ بچار کنگ ہم المی ئیں عملے۔ وشیں سوتے ما شما گوشداریں، وش تواریں عادل شوہاز ءِ وشیں توار۔ منا یات کسانی ءَ، او، او، منا یات کسانی ءَ، ہما دور ءُ ہما نوبت، یک جان بادوں تو بیچارگی مئے قسمت، منا یات کسانی ءَ۔ گوں ماتاروکی، گوں زیمراں موشی، من زاناں کہ تئی چلا پش کپت کجا دوشی۔ صد گپ داستے، یک گپ ادا لازم، پرچا گوں رحیم راجا تئی نام گراں مردم۔ او، او، منا یات کسانی ءَ، ہما دور ءُ ہما نوبت، یک جان بادوں تو بیچارگی مئے قسمت، منا یات کسانی ءَ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہماندار ءُ ہمراہ اکبر میاں۔ منا یاتاں کسانی ءِ ہما دور ءُ ہما نوبت۔ مڑاہداریں گوشداروکاں، یقیناً مردم کہ یک جاگہ رودیت، یک جاگہ کہ مزن بیت، گڑا الما آہانی یات، زہیر، مولم ءُ چاڑ مردم ءَ را سک باز گیر کاہاں۔ بازیں وہداں سائنس ہم گوشیت، زانتکار ہم گوشاں، سائیکولوجیکلی گوشگ بیت کہ اگاں تو سکا غمزدہ بہ بئے، اگاں تو سکا ملور بہ بئے، گڑا جہد بکن کہ وتی کسانی ءِ دوست ءُ ہمگنگلاں در بگیج۔ اگاں تو سکا بے چاڑ بہ بئے، گڑا تو وتی ہما مردماناں شوہاز بکن کہ آ گوں تو کسانی ءَ ہمراہ بوتگاں۔ یقیناً اے چیزاں چی ہمے زانگ بیت کہ تو وتی کسانی ءِ دوست، وتی کسانی ءِ ہمگنگل، وتی کسانی ءِ دزگوہارانی گونا ہما وتی گپاں جت کنے، ہما دل ءِ رازاں ریتک کنے کہ آ تئی دل ءِ سر ءَ ہما بوجا کہ استیں، آ سبک تر بی، آ کم تر بی۔ و اے چیز دوست و دوزواہی ءِ تہا یا دوست جوڑ کنگ ءِ تہا یقیناً ہمے گپ ءِ حقا مزنیں دلائلے کہ مردم زندگی ءِ تہا دوست و دوزواہ جوڑ بکاں کہ آ مردم ءِ حقا گہتریں عملی ءِ گہتریں کردی ءِ شکلا دیما آورت کناں۔ تئی رنگ و صورت چو حور ءِ وڑائیں۔ وشتواریں لال بخش داؤدی ءِ شیرکنیں توارا ما و شما گوش داریں۔ چو حور ءِ وڑائیں، تئی نیم چمی چارگ، تئی نیم من اتکوں تئی چارگا کہ تئی چارگا، تئی نورانی صورت مئے درد ءِ دوائیں، تئی نورانی صورت مئے درد ءِ دوائیں، تئی رنگ و صورت چو حور ءِ وڑائیں۔ اے ٹہل و نازاں تو ہر روز یادا۔ ہمے ٹہل و نازاں تو ہر روز یادا، تو ہر روز یادا۔ گوشے انگتا کہ رئیس بے وفائیں، گوشے انگتا کہ رئیس بے وفائیں، تئی رنگ و صورت چو حور ءِ وڑائیں، تئی نیم چمی چارگ، تئی نیم چمی چارگ، نوں پہ من وبائیں، وبائیں، تئی رنگ و صورت چو حور ءِ وڑائیں، چو حور ءِ وڑائیں، چو حور ءِ وڑائیں، چو حور ءِ وڑائیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں، بانکیں گوہار شمع مسکین ءَ دراج بریں کلہ و پیغامے راہ داتگ۔ وہد ہم ہلاسی گڈی سیمسراں سر بوتگ۔ جہد کناں کہ گشاد گشاد ءَ گوہارے اے کلہ و پیغاماں پروگرام کلکشان ءِ تہا ہوار بگیجاں۔ سلام دعا پد نبشت کنت کہ دائم وشیانی تہا بات ئے، ثم آمین۔ درستاں چہ پیش چہ منی نیمگا شمارا نوکیں سال مراد بات۔ چوناہا سال ءِ مراد باتی ءَ بنداتی روچ ءَ داتگ، بلے ہنوں ریڈیو ءِ تہا دوبر دیاں۔ مبارک بادی شمارا، گوشداروک سرپد بباں۔ اے دعا انت کہ نہ ایوکا اے سال بلکنا شمئے زند ءِ ہمک سال پہ وش و شادکامی بگوزات۔ دائم وشیانی منگیراں بات ئے پہ شما، وشیانی منگیر پہ شما تالان بباتاں۔ جی ہئو واجہ، تو راست گوشے، مردم پہ وتا وفاداریں دوست بشوہازی، بلے اے دورا و شما مردم جہد بکاں، الم مردمارا دوست دست کپیت۔ چوش کہ منا یک دوستے استیں، آ چہ درکسانیا منی ہمراہیں۔ من وہدے کہ ابیتک ملور و بیچاڑ باں، گڑا وتی دوست ءِ گونا گپ جناں، آ بزگ تچان، گوانک جناں، آ بزگ تچان تچانا کیت۔ آ بزگ گوشی مبات منا دل نہ بیت۔ وت گوشی بزگ۔ ہم بہرحال دیمترا نبشت کنت کہ منی گورا نندی گوما دیوان کاں، گڑا آئی ءِ شہد و شکلیں گپاں چہ منی ابیتکی ہلاس بی۔ برے گوشیت کہ اہدی گپ و قصہاں بیان کاں، برے دود و ربیدگ ءِ بابت ءَ گپ و تران کاں و گوشیت کہ برے بچار برزیں کہور ءِ سرا روت و برے نیل بومیں زر ءِ مستیں چولاں گوں گوازی کنت و برے سوچوکیں لوار ءَ گوں ڈیک وارت و برے سارتیں گوریچ ءَ گوں بند و گلاشیں و برے شلسریں کنٹگانی آماچیں، برے آس و آہنگراں پیلوشانیں و بلے چہ وتی وشیں گال و پربنداں آ چش کہ دل ءِ تہا ایر کپیت، گڑا دل مہر و محکمیں سانکلاں پروشنت۔ دل گوں وتی دوستا وتی دل ءِ رازاں درشان کنگا مجبور و لاچار بی۔ اگاں بگوشاں منی دوست، اگاں منی ماتیں، استادیں، دزگوہاریں، رازداریں دوستیں، ہر کجام رنگے تہا ہوار بکناں و وتا ہما رنگا پیش داری۔ باز وش، باز جوان۔ انچو گوشاں کشی آپارا رنگ نی، آپارا تو ہر پیمیں درپ و دارگی تہا بکنے، آپ ہما رنگا دیما کاری۔ منظور بسمل ءِ اولی شاعری کتاب ءِ نامیں آپ رنگ، آپارا رنگ نی، آپ ہزار رنگا وتی رنگ و دروشما مٹ کن۔ باز وشیں گپے تو نبشتہ کتگ۔ کجام رنگے تہا ہوار بکناں، وتارا ہما رنگا پیش داری، وتارا ہما رنگا آ رجی۔ ہون و ہنی پہ رنگ یک نہ باں، دوئینانی رنگ سہریں، بلے ہون و ہنی پہ رنگ یک نہ باں۔ اے ہم منظور بسمل ءِ بازیں چیز من دل پمی ہاترا یاتاں کہ منی گیشتریں وہد گوں بسمل صاحب ءَ گوستہ و منی استادی۔ او گوشیت کہ منی دوست، شمارا زانت کہ من پیش داری و شما زانت کہ منی دوست کئے۔ جی او منی دوست دزگوہار، منی پلیں ریڈیو۔ من پیسرا چی زانت۔ گوشیت کہ ریڈیو منی ہما دزگوہاریں کہ اے وتی ہر وڑیں گپاں گوں من درشان کن۔ دعا انت کہ تا جہاں استیں، ریڈیو است بات و زندگ بات و سلامت بات۔ آمین ثم آمین۔ دیمترا نبشتہ کنت کہ دوستی ءِ سرا منی نبشتہ کتگیں پرشتگیں دستونکے دو بند، دوستی ءِ گال توئے واہگ ءِ ساز منا۔ دوستی ءِ گال توئے واہگ ءِ ساز منا، شر بچار کہ تئی شہدیں آواز منا۔ باز وش، باز جوان۔ شعر ءَ پدا گوشیں۔ دوستی ءِ گال توئے واہگ ءِ ساز منا، شر بچار کہ تئی شہدیں آواز منا۔ سلام سر بکن وتی، گوشی سلام سر، من وتی میسج وٹس اپ ءَ ہم دیم داتگ۔ بچارے بلکن ادا سر مہ بیت۔ تئی بالکل میسج ادا موبائل تہا اتکا۔ سنگینی گوہار، گران مہذبیں گوہار، بانکیں گوہار، شما مسکین، تئی کلوہ پیغام ہمیش انت کہ ما ہوار کو۔ دائم سلامت باتے، گل باتے، شات باتے، گوں کلیں بانکیں گوہاریں گوشداروکانی ہمراہی ءَ، گوں دوست و دزگوہارانی ہمراہی ءَ، گوں کلیں براتیں گوشداروکانی ہمراہی ءَ۔ دائم شما سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ منا بدی موچ بانداتگیں پروگرام کلکشان ءَ وتی باز ہیال ءَ بدارے۔ اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ باتے، زند مراداں، زند بہاراں باتے، بچکند دائم شمئے لنٹانی سرا تالان بات۔